ٺمڪ ٺمڪ ڪري هلن ٿا ڀڳوان، سڀن جي هردي ۾ اپار پريم جو آنند ٿا ڏين. سماڌيء جو سک به اتي ڪجهه ڪونهي. ڏسندي ئي بربس سڀ پريم ۾ پريم سماڌيء ۾ وڀور ٿا ٿي وڃن. ڀڳوان ايڏا پريمي، ايڏا ديالو، ايڏا ادڀت، ڪي ڪنهن جا سامان کڻي ٿا ڏين، ڪنهن کي ڇاتو کڻي ٿا ڏين، ڪنهن جا وٽ کڻي ٿا ڏين، ڪنهن جي چپل تڪ پنهنجي هٿن سان کڻي پهچائين ٿا. ڪئي بزرگ آهن جيڪي سئو سئو سال جا، انهن جي گود ۾ ڇلانگ لڳائي وڃي ويهي ٿا رهن. دادا ددو وڏا پردادا جيڪي وڏ وڏي عمر وارا آهن، انهن جي ڏاڙهي سهلائين ٿا کڻي ڪري. ڏاڙهين ۾ آڱر ٿا وجهن، ڏسن ٿا، انهن کي ڪيڏو سک ملندو هوندو. ان طرح سان هڪ ڏينهن کيڏندي کيڏندي سري ڪرشن بلرام هڪڙي وڏي هاٿيء جهڙي آڪار جي بيل وٽ پهچي آ. 24 گهنٽا يشودا مئيا روهڻي ماتا کي ان جي پويون ڊڪڻو پوندو، سڀ ڪم ڪار ڇڏي. بيل جي سامهون پهچي آ، هڪڙو پڇ گهمائڻ لڳو ۽ هڪڙو وري سڱن کي گهمائڻ لڳو، جيئن ايڪسيليٽر گهمائبو آ گاڏيء جو. ٿوري دير ته بيل ڏسندو رهيو ويچارو، ڀئي ڇا ٿا ڪن مون سان. وري ٻئي سامهون اچي آ، ٻنهي سڱن کي پڪڙي ورتو ۽ کيڏڻ لڳا. ايتري ۾ اهو بيل اٿي بيهي رهيو. اٿي بيهي رهيو لنبو چوڙو ته هاڻي سري ڪرشن بلرام ته ننڍا سا ائين لٽڪي آ جيئن توري لٽڪندي آ. آئون زور سان ڊڪ پائي هلڻ لڳو بيل اڳتي. هاڻي ٻئي چلائن مئيا بچائو مئيا بچائو. ويندي ويندي ڊڪ پائي ڪري ائين بريڪ لڳائي ترنت بيل سامهون گوبر جو وڏو ڍير پيو هو. انهي ۾ ٻئي وڃي ڌسجي آ اندر. بولو ڪرشن بلرام ڪي. گلي تڪ پورو اندر هلي آ ڇيڻي ۾. ڊڪندي ڊڪندي ماتا آئي ٻنهي کي ڪڍيائين ۽ سنان ڪرائيندي ڪرائيندي يشودا مئيا سري ڪرشن کچي ٿي داري ڪي ڪتنو نهلائون ڪتنو ڌلائون ڦر ڀي جاڪر گوبر ۾ کيلي. ڪانها تون تو پاشلي جنم ڪو سوڪر ديکي. يشودا مئيا چئي ٿي ڪيڏا به توکي سنان ڪرايان، ڪيڏا به سڳنڌ لڳايان، توکي ته وڃي پوء وري ڇيڻي ۾ ۽ ايڏي وڃي ڪري کيڏڻو آ وڃي ڪچري ۾. اري ڪرشن تون ته لڳي ٿو پڇلي جنم جو سوئر آن. هري رام. ڀڳوان برو نٿا مڃن، کلن ٿا پيا ۽ اشاري سان دائو کي چون ٿا، دائو، مئيا تو پهچان گئي، ڇو جو مائي ته واراهه اوتار وٺي ڪري پرٿويء جي رڪشا ڪئي هئي، بولو سري واراهه ڀڳوان ڪي. ماتا سڃاڻي ورتو، چئو هري رام، سري ڪرشن گووند. هري مراري.